السلام عليكم متتبعي القناة، مرحبا بكم من جديد في حصة من حصص تعلم اللغة الفرنسية مترجمة إلى اللغة العربية. سوف نتابع شرح بعض المصطلحات التي تتحدثون بها وتستعملونها في حياتكم اليومية. لا تترددوا في استخدام هذه الكلمات مع أشخاص آخرين حتى تتعودوا على التكلم بهذه اللغة بطريقة سلسة وسهلة. أدعوكم أعزائي للمتابعة ومشاركة أي فيديو تتلقونه مع أحبابكم وأصدقائكم. نبدأ على بركة الله. سوف نتعرف على الكلمة الأولى وهي، سوف نشرح الكلمة ancien ancienne. ancien بمعنى قديم وهي تستعمل للمذكر. ancienne بمعنى قديمة وهي تستعمل للمؤنث. ancien ancienne هذه قديم أو قديمة، هذه الكلمة تدل على صفة أو نعت عندما نستعملها للمذكر كما قلت فإننا نقول قديم ancien ancien قديم، وعندما نستعملها للمؤنث فإننا نقول ancienne ancienne قديمة قديمة. Alors, une chose ancienne est une chose qui existe depuis longtemps. Une chose ancienne بمعنى شيء قديم qui existe depuis longtemps، بمعنى أن هذا الشيء القديم يوجد لديك أو تمتلكه لمدة فترة طويلة. هل مفهوم؟ إذا نعطي مثال. إذا نلاحظ الصورة جيدا. سوف نصف هذا المنزل وذلك باستعمال الكلمة ancienne. Cette maison est très ancienne. Cette maison est très ancienne. ذلك المنزل est très ancienne. قديم جدا قديم جدا. Le toit est très abîmé. Le toit est très abîmé. السقف متضرر جدا. السقف متضرر جدا. إذن لهذه الكلمة مرادفات. Le synonyme de ce mot est vieux. Vieux. Vieux تعني نفس الشرح لكلمة ancien ومؤنثها vieille. vieille للمؤنث. ننتقل الآن لنعطي متضادات هذه الكلمة. نعطي بعض الكلمات التي تقابلها وهي moderne récent. moderne récent. ما معنى moderne récent؟ بمعنى حديث جديد. إذن moderne وهي أيضا صفة، récent أيضا صفة أو نعت. إذن تقابل الكلمة ancien بمعنى تعبر عن ضد هذه الكلمة، حديث أو جديد. الآن سوف نتعرف على شرح كلمة apaisant. apaisante. apaisant بمعنى مهدئ. apaisante بمعنى مهدئة. إذا apaisant هي كلمة نعت نستعمله للمذكر، apaisante نستعملها للمؤنث. Alors, une chose apaisante rend calme، يعني شيء يجعلك هادئا ومرتاحا. هادئا ومرتاحا. نمر إلى المثال. Les vacances à la campagne sont très apaisantes. Les vacances بمعنى هنا العطل. à la campagne يعني في الريف أو القرية. sont très apaisantes بمعنى
تشعرنا هذه العطل في القرية أو الريف تشعرنا بالراحة والهدوء. هل مفهوم؟ ما معنى كلمة appétissant appétissante؟ appétissant نستعملها للمذكر، appétissante نستعملها للمؤنث. appétissant appétissante بمعنى شهي أو شهية، وهذه الكلمة نعت أو صفة نعبر بها عن الإعجاب بطبق ما، كطبق شهي أو طبق ذوقه لذيذ. نعطي مثال. قبل أن نذكر المثال سوف أضيف الشرح لتفهموا جيدا. un plat appétissant يعني un plat qui semble très bon. un plat appétissant est un plat يعني طبق يعني très bon لذيذ جدا. الآن سوف أمر للمثال. Ce gâteau est appétissant. هذا الكعك لذيذ. Ce gâteau est appétissant. هذا الكعك لذيذ. الآن ننتقل لشرح كلمة aplatir. aplatir إذن هو فعل يدل على تسطيح شيء ما، بمعنى سطح. aplatir une chose c'est la rendre plate. تسطيح شيء يعني جعله مسطحا. انظروا إلى الصورة. سوف نعطي مثال حتى تفهموا جيدا. Le pâtissier aplatit sa pâte avec un rouleau. Je répète. Le pâtissier aplatit sa pâte avec un rouleau. Le pâtissier هنا بمعنى الخباز. aplatit بمعنى سطح sa pâte عجينته avec un rouleau. rouleau هي الأداة التي ترونها بيد الخباز. c'est l'objet qui sert à étaler la pâte. هي الأداة التي تساعد على تسطيح العجينة. إذن هل هنا مفهوم؟ أظن أن الشرح واضح جدا. إذن aplatir بمعنى سطح. إذن الآن ننتقل إلى شرح معنى كلمة aider وما الفرق بين هذه الكلمة والكلمة céder. نبدأ بكلمة aider. aider هو فعل يعبر عن المساعدة بمعنى ساعد. aider une personne مساعدة شخص ما. aider une personne c'est lui rendre service. c'est lui rendre service بمعنى مساعدة شخص ما يعني تقديم له خدمة. c'est lui rendre service en faisant des choses pour elle. en faisant des choses pour elle بالقيام بأشياء لهذا الشخص. مثلا مساعدة شخص ما لعبور الشارع. aider une personne pour traverser la rue. إذن هذا نوع من المساعدة. لهذا نقول باللغة الفرنسية aider une personne مساعدة شخص ما. أعطي مثال آخر. j'aide Quentin. Quentin هو اسم علم، اسم شخص ما، يمكن أن نستبدله باسم آخر. j'aide Quentin à construire sa maison. إذن سوف أشرح هذه الجملة. إذن j'aide أساعد Quentin قلنا هو اسم علم à construire في بناء منزله sa maison. j'aide Quentin à construire sa maison. أساعد Quentin في بناء منزله. الآن سوف نرى الفرق بين الفعل aider والفعل céder. céder
Alors céder هو أيضا فعل. C'est un verbe pronominal. Céder de quelque chose. C'est s'en servir pour faire quelque chose. Céder de quelque chose. إذن هنا لا نريد عن التعبير بالقيام بمساعدة، ولكن هنا céder تعني الاستعانة بشيء ما، يعني الاعتماد على شيء ما أو الاستناد إلى ذلك الشيء للقيام بفعل ما. لهذا نقول céder de quelque chose c'est s'en servir، يعني الاستناد أو الاعتماد أو الاستعانة بشيء ما. pour faire quelque chose للقيام بفعل ما أو شيء ما. إذا لاحظوا معي الصورة جيدا حتى تفهموا بوضوح. لدينا صورة، انظروا جيدا. Mon grand-père cède. Mon grand-père بمعنى جدي، cède يعني يتوكأ، يستعين، يستند إلى، يستعين de sa canne بعصاه، يستعين بعصاه de sa canne بعصاه pour marcher ليتمشى. Mon grand-père cède de sa canne pour marcher. جدي يستعين بعصاه ليتمشى. إذن هذا هو الفرق بين aider و céder. إذن قلنا aider بمعنى مساعدة شخص ما، céder بمعنى الاستعانة بشيء ما للقيام بشيء آخر. أظن أن الشرح واضح. سوف ننتقل الآن لشرح كلمة amincir. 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 amincir هو فعل بمعنى ترقيق، يدل على الترقيق أو تضعيف أو تنحيف. رق، ضعف أو نحف. amincir c'est rendre plus mince، هو جعل شخص ما أو شيء ما رقيق أو نحيف أو ضعيف كما قلنا. alors amincir c'est rendre plus mince. سوف نعطي مثال، انظروا جيدا إلى الصورة. ne mange pas trop. ne mange pas trop. لا تأكل كثيرا. ne mange pas trop. si tu veux amincir ta silhouette. si tu veux إذا أردت si tu veux amincir تنحيف ta silhouette قامتك. ne mange pas trop si tu veux amincir ta silhouette. لا تأكل كثيرا إذا أردت تنحيف قامتك. سوف ننتقل الآن لشرح كلمة applaudissement. applaudissement c'est un nom masculin pluriel، هو اسم مذكر يدل على الجمع. applaudissement تعني تشجيعات. les applaudissements sont les battements de main d'un public qui aime un spectacle. إذن هنا قلنا les applaudissements هي التشجيعات، والتشجيعات sont les battements هي تصفيقات الأيادي، les battements de main d'un public لجمهور qui aime أحب un spectacle حفل ما. نستطيع أن نستعمل هذه الكلمة أيضا في جمل أخرى. مثال: le maître applaudit ses élèves. الأستاذ يعني يشجع تلاميذه. إذن أظن أن هذه الكلمة شرحها بسيط ومفهوم. يعني أعطيكم مثال، انظروا إلى الصورة. tous les spectateurs ont applaudi les acteurs de la pièce de théâtre. tous les spectateurs بمعنى جميع المتفرجين ont applaudi شجعوا les acteurs
les acteurs يعني الممثلين de la pièce de théâtre للقطعة المسرحية. Tous les spectateurs ont applaudi les acteurs de la pièce de théâtre. جميع المتفرجين شجعوا الممثلين للقطعة المسرحية. ننتقل الآن لشرح الكلمة الأخيرة وهي agent. agent وهو اسم مذكر. الكلمة agent لديها 3 معاني كما ترون. إذن سوف نتعرف على المعنى الأول لكلمة agent. نقول un agent de police. un agent de police. إذن un agent de police هنا تعني إذن هو الرجل الذي يساعد على تنظيم حركة السير في الطريق. Un agent de police est une personne en uniforme. إذن هو الشخص الذي يرتدي بدلة ويشرف على احترام النظام وحركة السير في الطريق كما قلنا. هل مفهوم؟ Alors un agent de police est une personne en uniforme chargée de faire respecter. إذن هو الذي يكون مكلفا باحترام l'ordre النظام et la circulation يعني حركة مرور السير. هل مفهوم؟ إذن لدينا هنا مثال l'agent a mis une amende à mon oncle. إذن هنا إذن الرجل الذي يقوم بتنظيم حركة السير a mis une amende. إذن أعطى أو وضع غرامة مالية لخالي qui était mal garé لأنه خرق قانونا ما. هل مفهوم؟ إذن نمر الآن لشرح الكلمة agent في معناها التالي. عندما نقول un agent immobilier فإننا لا نقصد بهذه الكلمة الرجل الذي ينظم حركة السير في الطريق. Un agent immobilier est une personne هو الشخص qui vend ou loue هو الشخص المكلف ببيع أو كراء des maisons ou des appartements. يعني هو الشخص المكلف بشراء أو عفوا ببيع أو كراء منازل. نعطي مثال l'agent immobilier إذن رجل العقار a vendu باع cette belle villa تلك الفيلا الجميلة. إذن هذا هو المعنى الثاني لكلمة agent. ننتقل الآن للتعرف على المعنى الثالث لكلمة agent. Un agent secret est une personne هو شخص qui remplit des missions secrètes هو شخص يقوم بمهام سرية. إذن نعطي مثال l'agent secret يعني الرجل يعني السري de ce film est un héros لذلك الفيلم هو بطل. un héros بمعنى بطل. إذن هذه هي المعاني الثلاث لكلمة agent. أتمنى أن تكونوا قد فهمتم الفرق بين هذه الاستعمالات لكلمة agent. إذن أشكركم جدا لصبركم وانتباهكم ونلتقي إن شاء الله في حصة أخرى من دروس تلقي اللغة الفرنسية إن شاء الله.